السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله ദിവസം ചൊല്ലുവാനുള്ള ഹദ്ദാദറാത്തിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فأنصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر.
سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في بسم الله الذي لا يضر معه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله وبالمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين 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 أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرهب يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرهب يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرهب استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم إحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا
أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي موصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسنادهم وأنبادهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة الراهد جميع ساداتنا صوفية أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى
آله وأسألني أن تفتح لنا كل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتن وبوس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعط لكل خير يا أرحم الراحمين. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار يا عالم السر منا لا أعوذ بالله من الشيطان الرجيم. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيِ القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيِ القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيِ القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الله سبحانه وتعالى من قبول ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇതിനൊക്കെ മിസ്യ സവാബുദ്രബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അതുപോലെ പങ്കെടുത്ത മുഴുവൻ എല്ലാവരുടെയും ഹളറത്തിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ ഒക്കെ മിസ്യ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. എന്താണ് നിസാർക്ക് നിങ്ങൾ എത്ര ഇതിന് പൈസ ഇട്ടത്? എന്താണ് നമ്മുടെ പറഞ്ഞല്ലേ
ഷോപ്പിൽ മൈക്ക് മ്യൂട്ട് ചെയ്യാൻ പറ്റുന്നില്ല. ഓക്കെ, ഇൻഷാ അല്ലാഹ് ബുർദയിലെ രണ്ടാമത്തെ ഫസ്ലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാനുള്ളത്. മായാവിനെ കണ്ടിട്ടില്ലല്ലോ, അവിടെ പോയി. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فإن أمارتي بالسوء ما تعالت من جهلها بنذير الشيب والهرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولا أعدت من الفعل الجميل قيرا ضيف ألم برأسي غير محتشم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لو كنت أعلم أني ما أوقره كتمت سرا بدا لي منه بالكتم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. من لي برد جماح من غوايتها كما يرد جماح الخيل بالنجوم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فلا ترم بالمعاصي كسر شهواتها إن الطعام يقوي شهوة النحيم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والنفس كالطفل تهمله شب على حب الرضاع وإن تفتمه ينفتم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
فاصرفها وحاذر أن توليه إن الهوى ما تبع لا يصمي أو يصيمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم كم وراعيها وهي في الأعمال صائمة وإن حي استحلت المرعى فلا تصيمي كم حسنت لذة للمرء قاتلة من حيث لم يدري نسم في الدسم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم واخشى سامي جوع ومن شبع فرب مخمصتي شر من التخم واستفدع الدمع من عين قد امتلأت من المحارم وزم حمية الندم وخالف النفس شيطانا وعصيهما وإنهما محلا كالنصح ولا تطع منهما خصما ولا حكما فأنت تعرف كيد الخصم والحكم أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسل الذي عقومي أمرتك الختمرت به وما استقمت فما قولي لك استقيمي ولا تزودت قبل الموت نافلة ولم أصلي سوى فرضي ولم أصومي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك للخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد ارحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബും ഖസീദത്തുൽ ബുർദയും ഒക്കെ ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അതവുകേടുകളും ഒക്കെ നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക്
അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹുവേ. അതുപോലെ മിസിൽ പങ്കെടുത്ത സഹോദര സഹോദരിമാർ ഞങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവരുടെയൊക്കെ ഖബറിലേക്ക് ഇതിന്റെ ഒക്കെ മിസിൽ സവാബിനെ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്, ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യവും ഖബറിൽ നൽകണേ റഹ്മാനെ. അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ നീ സ്വർഗ്ഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇസ്മായി ബന്ധപ്പെട്ട് ഇതിലേക്ക് ചെയ്തവരുണ്ട്, ഷെയർ ചെയ്തവരുണ്ട്, അതുപോലെ പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ഷെയർ ചെയ്യുന്നു എല്ലാം റബ്ബേ ഇതിന് ചിലവഴിക്ക് ആരോഗ്യവും സമയവും സമ്പത്തും സർവ്വതും റബ്ബേ നീ അവരിൽ നിന്ന് ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു അതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് അവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെ ഖബറിൽ നീ സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ. പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. മരണം ഖൈറാകുന്ന സമയത്ത് അല്ലാഹു അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പങ്കെടുത്ത മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദര സഹോദരിമാരെ അവരുടെ മനസ്സിൽ ഒരുപാട് കാര്യങ്ങളുടെ മനസ്സിലുണ്ട്. അല്ലാഹുവേ, നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ആഫത്ത്, മുസീബത്ത്, ഇടങ്ങേറുകൾ, പൈശാചികമായ ഷർറുകൾ, കണ്ണേറ്, നാവേറ്, സിഹ്റ് ഒക്കെ നീ ബാത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഏറ്റവർക്ക് നീ ബാത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇതിനെ തൊട്ടൊക്കെ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും കാക്കണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങൾക്ക് നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന അദ്കാറുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇരു ലോകവും നീ വിജയികളുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാൻ സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗ്ഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ മുഅ്മിനീങ്ങളുടെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എല്ലാ ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും ഐശ്വര്യവും ഖൈറും ബറക്കത്തും എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. രോഗം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട്, പലവരും രോഗികളാണ്. രോഗശമനം നൽകണം റഹ്മാനെ. ആജിലായ ശിഫാ നീ നൽകണം റഹ്മാനെ. പ്രിയപ്പെട്ട ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ അല്ലാഹു ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പരിപൂർണ്ണ രോഗങ്ങൾക്ക് നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണം റഹ്മാനെ. പ്രഷറും കൊളസ്ട്രോളും എന്തൊക്കെയുണ്ടോ അതൊക്കെ നീ നോർമലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങൾ എല്ലാവരും റബ്ബനെ കാക്കണം റഹ്മാനെ. ക്യാൻസർ, ട്യൂമർ, വയറിനകത്ത് പുഴ വരുന്നത്, ശാരീരികമായ അസ്വസ്ഥതകൾ, രക്തത്തിൽ ബ്ലഡ് ക്യാൻസർ അങ്ങനെ തുടങ്ങിയ എന്തൊക്കെ മാരകമായ അസുഖങ്ങളുണ്ട് അതിനൊക്കെ തൊട്ട് ഞങ്ങൾ എല്ലാവരും റബ്ബനെ കാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചെലവഴിച്ച സമയം, ആരോഗ്യം, സമ്പത്തും ചെയ്തതും എന്തൊക്കെയുണ്ടോ അതിനൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാ മുസീബത്തുകളിൽ നിന്നും വലിയ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. മനസ്സമാധാനം നൽകണം റഹ്മാനെ. ടെൻഷനുകൾ നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. ബർദയോടൊക്കെ ബർക്കത്തുകൊണ്ട് ഹബീബായ തങ്ങളോട് നേരിട്ട് സലാം പറയാൻ മദീന മുനവ്വറയിലെത്താൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ആ സ്വർഗ്ഗത്തിൽ വെച്ച് 2 റക്അത്ത് നിസ്കരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഞങ്ങൾക്ക് നീ ഹബീബിനെ കാണാൻ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. കണ്ടവർക്ക് നീ ഒരുപാട് തവണ കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. കിബറും ഹസദും ഉജ്ബും റിയാഉം ഒന്നുമില്ലാത്ത ഒരു മനുഷ്യനോട് ഒരാളോട്
ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത, നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. ഗീബത്തും നമീമത്തും പറയാത്ത, കേൾക്കാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളൊക്കെ ശത്രുക്കളെ നീ പരാജയപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പ്രിയപ്പെട്ട സംഘത്തിലുള്ള സഹോദര സഹോദരിമാർ, അല്ലാഹുവേ, ശത്രുക്കൾ നീ പരാജയപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ വിജയം നൽകണം റഹ്മാനെ, നീ വിജയം നൽകണം റഹ്മാനെ. ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട്, അല്ലാഹുവേ, എല്ലാ മുറാദും ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹു ആരൊക്കെ ദുആ കൊണ്ട് എന്തൊക്കെ വിഷയങ്ങൾ പറഞ്ഞുകൊണ്ട് ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചവരുണ്ട്, അവരൊക്കെ മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും നീ നിറവേറ്റി കൊടുക്കണം അല്ലാഹ്. എല്ലാം നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. വീടില്ലാത്തവരുണ്ട്, ഒരുപാട് കാലമായി വാടക വീട്ടിൽ കഴിയുന്ന സഹോദരന്മാരുണ്ട്, സഹോദരിമാരുണ്ട്, അല്ലാഹുവേ, ഖൈറാത്തിനെ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ജോലിയില്ലാതെ പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്, വിസിറ്റിംഗ് വന്ന് പലതവണ വന്നു പോയിട്ട് ജോലി ശരിയാവാതെ പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവിന്റെ അസ്മാഉൽ ഹുസ്ന പറഞ്ഞു കൊടുത്തിട്ട് അല്ലാഹുവിനെ ഖബൂലാക്കി ഖൈറായ ജോലി നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ, അല്ലാഹുവേ, കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ആളുകളുണ്ട്, അല്ലാഹു കടങ്ങളൊക്കെ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹു ഒരാളുടെ മുന്നിലും കൈ നീട്ടാൻ ഒരു അവസ്ഥ ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്ക് നീ വരുത്തില്ല റഹ്മാനെ. അല്ലാഹു പൂർണ്ണ ആരോഗ്യം, ആഫിയത്തും ഇസ്സത്തും എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഈ ആയുസ് എത്ര ബാക്കിയുണ്ടെങ്കിലും അല്ലാഹു നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. കഴിഞ്ഞു പോയ കാലങ്ങളിൽ ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങൾ അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായിട്ടും പരസ്യമായിട്ടും ചെറുതും വലുതുമായിട്ട് എണ്ണിയാലൊടുങ്ങാത്തത്രയും തെറ്റുകൾ ചെയ്തു പോയിട്ടുണ്ട്. അല്ലാഹു അതൊക്കെ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ, ഗഫാറും റഹീമുമായ അല്ലാഹ്. ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളുടെയും സർവ്വ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർക്കും സപ്പോർട്ട് ചെയ്തവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ കോരി തന്നവർ എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അതിനൊക്കെ മിസ്ലി സവാബ് മരണപ്പെട്ടു പോയതിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു ആരൊക്കെ ഉള്ളവർക്ക് കബറിൽ സന്തോഷം നൽകട്ടെ. ജീവിതത്തിന്റെ ഉടനീളം ഈ ലോകത്തും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈറു ബറക്കത്ത് എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക്. എല്ലാവരും അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.